مراد حالی آیا نہیں اج آوے ہندی میں طبیعت بڑے نا ہر وے روزانہ لیٹ آندے اج آوے تو صحیح استاد دی کاوڑیا کھڑے یار لگ دے اج استاد دی زال استاد کو کٹے اللہ خیر کرے اج کٹے نا آ گیا آ نام مراد آن بول تے کو میں دسنا ہر ویلے تو لیٹ آنے آ تو اج استاد جی مجبوری آئی مجبوری استاد جی ہر روز مجبوری تو آ صحیح دے دے میرے کو دے کان پکڑ کان پکڑ کان پکڑ کان پکڑ کان ہر ویلے تو لیٹ آنے ہاں ساری سارے نا ہمسایاں دی تھی گیا فوت کی اچھا مار گیا تورے ہمسایاں دا صحیح سارے ہمسایاں دی کھوتی مار گئی آئی استاد جی ہمسایا ہوندے ہمسایا دی کھوتی مار گئی سمجھو ہمسایا مار گیا آئی سدا ہاتھ استاد جی استاد جی قسم نکال کے نا کال لیٹ آئی آمی لیٹ استاد جی نا مراد حال ہی نہیں آیا کالی آ کے میرے ہمسائے کالی بہانہ بڑھا دے آیا نہیں لیٹ آئے آج آوے اون دی داد پریشن کرے نا آج تو کالی لیٹ آویں تو کالی لیٹ آویں آئی نا مراد کیا تھی گے لیٹ دینا پہ چھٹی نام مراد ہے کیا کرنا ہمیں نام مراد اٹھی ساری کال تو سنا آیا کہ تو لیٹ آنے کے بعد میں لیٹ آیا لاکھ لعنت میں تے کو آکھ ہم لیٹ دیں مطلب لیٹ دیر کر دینا